Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh, al-Mufid en mathématiques de la première année d'enseignement collégial international. Donc aujourd'hui nous avons la deuxième partie de la page 87. On va commencer par l'exercice 15. Observez la figure suivante, puis calculez les mesures des angles de cette figure. Donc هنايا عندنا لو نومبر ديال لي زونغل اللي غنحسبو عندنا 1 2 3 4 5 6 7 8 9. اذا عندنا 9 ديال لي زونغل اللي خصنا نحسبوهم، ولكن كتبقى لا بريوريتي. شكون اللي عنده لا بريوريتي في الحساب؟ دونك بيان سور هادو بثلاثه، هاد ثلاثه ديال لي زونغل سو سون دي زونغل سي تري سامبل، حيت عندنا ان تريونغل ايكويلاتيرال. دونك غادي نسبقو منهم، ومن بعد شكون هي لونغل سويفونت؟ هذه هي لا كيسيون. شكون هي لونغل الا حسبنا هادو بثلاثه؟ شكون هي الزاويه المواليه؟ دونك تو دابور غادي نحددو هاد لي زونغل بثلاثه. غنبداو بلونغل دونك لونغل جي بي او. Donc, à l'angle, bien sûr, qu'est-ce qu'on va dire? On a GBE est un triangle équilatéral. On a هذا مثلث متساوي الأضلاع حسب الكوداج اللي عطاونا في الشكل. Donc, puisque هذا c'est un angle, c'est un triangle équilatéral. Donc, GBE شنو غادي تساوي؟ غتساوي 180 divisé par 3, c'est-à-dire أن هذا l'angle كيساوي 60 degrés. Donc, la même chose بالنسبة les deux autres angles. عندنا l'angle GEB, la même chose. Donc GBE est un triangle équilatéral, donc on va diviser par 3 pour trouver le deuxième angle et le troisième angle. Donc بالنسبة لهاد ثلاثة les angles, c'est très simple. On va utiliser المثلث المتساوي الأضلاع. Donc l'angle suivant غادي يكون هو هذا. Donc الزاوية الموالية اللي غادي نقدروا نحسبوا هي هذه، لأن زاوية غتعطينا زاوية أخرى. دونك هاد لونغل هذا هو اللي غنحسبو مور. علاش؟ لان عندنا هنا قائم الزاويه، وبالتالي غنطبقو سكون ابيل لا كومبليمونتاريتي. دونك كيسكون دونك الا بغينا نحسبو جي او اف، عندنا جي او اف افيك جي او بي. دونك هاد جوج لي زونغل سون كومبليمونتير. دونك المجموع نتاعهم غادي يساوي 90 دوغري، سيتادير ان جي او اف à quoi c'est égal? Égal 90 moins 60 degrés. 60 degrés, déjà حددناها في le triangle précédent. Donc وبالتالي هاد l'angle هذا est égal 30 degrés. Donc من بعد هاد l'angle شكون هو l'angle suivant؟ Donc FGE. علاش؟ لأن هذا c'est un triangle rectangle. عندنا هنايا هاد الزاوية، donc كيمكن نلقاو هاد. Donc qu'est-ce qu'on va dire? On a GFE est un triangle rectangle. هذا c'est un triangle rectangle. Donc, à quoi c'est égal FGE? FGE est égal 180. غادي نقصو منها 90 ونقصو منها 30 دوغري اللي عاد لقينا قبل لاحظات هادي. سكيفي اننا غادي نلقاو هاد لونغل هذا. دونك هاد لونغل اللي ما كانش عندنا est égal 60 degrés. دونك من بعد هاد لونغل شكون هو لونغل سويفون؟ لونغل سويفون هو هذا. دونك لاحظتو من اونغل كنمشيو لانغل. هادي ديجا عندنا 60، هادي ديجا عندنا 60. علاش؟ لان هادي ديجا حسبناها في لونغل ريكتانغل، وهادي حسبناها في لونغل في لو تريونغل ريكتانغل. هنا لو تريونغل ايزو او لا ايكويلاتيرال. دونك دابا غادي نطبقوا الزاويه المستقيميه. دونك دابا الزاويه المواليه اف جي ا. دونك لا اف جي ا جي اف، اف جي ا ولا ا جي اف سي لا ميم شوز. دونك عندنا هاد تروا زونغل المجموع نتاعهم 180 دوغري. دونك عندنا او جي بي زائد او جي اف زائد اف جي ا est égal 180. هادي عندنا 60 وعندنا هادي 60، اذا كتبقى هادي حتى هي غادي تكون 60. دونك وبالتالي هاد لونغل هادي حتى هي 60. شكون هو لونغل سويفون؟ دونك هادي
هاد الزاوية هادي غادي نخدمو في لو تريونغل AGF. غادي عندنا هادي 40 عندنا هادي 60. إذا هادي غادي نحسبوها عاوتاني دو لا ميم مانيير. دونك دون لو تريونغل AFG on a la somme ديال هاد لي 3 تريونغل est égale à 180. هادي عندنا 40 وهادي عندنا 60 عاد حسبناها. إذا غادي نديرو دونك ليغاليتي وغنقصو 180 نقصو منها 100 غتبقى لنا 80. دونك هادي حنا لقيناها. دونك شكون هو لونغل سويفون؟ هذا. دونك لاحظتو غاديين وحنا كنلقاو واحد لونغل. دابا عاوتاني غنخدمو في لو تريونغل EFC. دونك باش نلقاو هاد لونغل هذا غنخدمو في لو تريونغل هذا إلي ريكتونغل. دونك EFC كيسكون on a EFC نو باردون ماشي في لو تريونغل. خصنا نطبقو هنايا هاديك حتى نبغيو نحسبو هادي اكسكوزي موا. دابا الا بغينا نحسبو هادي غادي نجمعو هادي مع هادي اللي كتساوي 90 درجة زائد هادي وغادي نلقاو هادي. غادي نطبقو لونغل بلا. دونك لونغل بلا كيسكون دونك on a EFC دونك EFC plus EFG plus GFA. Donc à quoi c'est égal 180 degrés. Donc d'abord EFC هي اللي ما عندناش EFC زائد هذه كتساوي 90 زائد هذه كتساوي 80 عاد حسبناها قبل لحظات. إذا وبالتالي غنلقاو EFC كتساوي 10 ديال لي دوغري. هنايا كتلاحظوا في هاد التمارين لخطينا غير في واحد لونغل كيضيعوا جميع لي زونغل اللي من بعدهم. دونك هادي حنا لقيناها كتساوي 10 د لي دوغري. باش نلقاو هادي عاوتاني غنخدمو في لو تريونغل EFC. كيسكون قلنا EFC كتساوي 180 ناقص 10 وناقص 90. دونك ناقص 10 درجات ناقص 90 درجة إذا est égal à 80. Donc voilà, donc l'exercice très important. On passe à l'exercice suivant. Donc l'exercice 16, en utilisant les informations données sur la figure suivante. Donc on a de la figure هذه. On a des données. Donc هاد les données هادو عندنا هنا un angle droit. عندنا هنا هاد l'angle القياس نتاعو هاد l'angle القياس نتاعو. دونك انطلاقا من هاد الشيء هذا حتى هنايا كاين اونغل دروا. فاش كيكون اونغل دروا من هنا سي لا ميم شوز كو هنا، يعني ان هاد لو تريونغل ريكتونغل وهذا كذلك ريكتونغل. هادو بجوج جونغ سو سون دي تريونغل ريكتونغل اون سي. دونك لا كيسيون كالكولي لي ميزور دي زونغل دي ا سي. دونك باش نحسبوا لونغل دي ا سي. دونك فين هي دي ا سي؟ هي هادي. دونك qu'est-ce qu'on va utiliser? Donc bien sûr, on va utiliser le triangle ACD qui est rectangle en C. وغادي نطبقوا la somme des angles est égale à 180 وغادي نلقاو l'angle DAC. Donc qu'est-ce qu'on va dire? Donc on a ADC est un triangle rectangle. Donc ADC plus CAD plus DCA est égal à 180. إذا المجموع نتاع هادو الثلاثة est égal à 180. ADC عندنا ADC كتساوي 32 دوغري. CAD ما عندناش وهي اللي كنقلبوا عليها. ثم عندنا الاخرى الزاويه القائمه ايتيغالا 90 دوغري. غادي نجمعوا هادو الى جمعناهم كيعطيونا 122 وغادي نرجعوهم للطرف الاخر وغنديروا الفرق وبالتالي غادي نلقاو بان CAD ايتيغال 58 دوغري. دابا كيمكن نكتبوها هنايا حيت لقيناها اصبحت معطيات. دابا قبل كانت مجهوله ما عارفينهاش. دابا اون بو لوتيليزي الى احتاجيناها. دونك بالنسبه للونغل لو دوزيام اونغل سي ا بي. دونك سي ا بي هادي. دونك هاد الزاويه هادي اكوا سي ايغال. دونك كذلك غادي نستعملوا لو تريونغل ا سي بي. دونك بيسك هذا سي ان تريونغل ريكتونغل اون سي. دونك لا سوم ديال لي زونغل est égal à 180. دونك on a CAB est un triangle rectangle. Donc ACB plus BAC plus ABC est égal à 180. غادي نعوضوا كل زاويه من الزوايا اللي عندنا. دونك وحده 58 دوغري وحده 80 دوغري وغادي نديروا لا ديفيرونس وغادي نلقاو هاد الزاويه est égal
32 degrés. Donc غادي نكتبوها هنايا 32 degrés. La question suivante. Montrer de deux manières. غادي نبينو بجوج طرق différentes هنايا نساو S que le triangle BAD est rectangle. بأن هذا المثلث الكبير DAB يعني أنه قائم الزاوية. Est-ce qu'on peut le démontrer? Bien sûr. عندنا جوج لي ميثود. La première méthode هو غادي نجمعو هاد جوج ديال لي زونغل اللي لقينا. إلا لقيناهم كيساويو 90 دوغري دونك لو تريونغل ريكتونغل. سينو غادي نقولو ني با ريكتونغل. ولكن مادام هما كيقولوا ليا مونطخي فأكيد أنه إلي ريكتونغل. Donc la première méthode, on a DAB est égal à DAC plus CAB وهما des angles adjacents. هذه حتى هي مهمة بحيث هما des angles adjacents. عندنا هادو deux angles adjacents وعندنا هادي 58 هادي 32 donc on va faire la somme وغادي نلقاو 90 degrés, c'est-à-dire que le triangle DAB est un triangle rectangle. Il est rectangle OA. Il est rectangle OA. بالنسبة لا دوزيام ميثود شنو هي؟ لا دوزيام ميثود راه داي الديبي نقدروا نبينو قبل ما نلقاو هادو بجوج. شنو هي لا بروميير ميثود؟ غادي نشتغلوا في لو تريونغل A B D. عندنا هادو بجوج غادي نديرو 180 ونقصو منها لا صوم نتاع هادو بجوج وغادي نلقاو هاد لونغل. بيان سور اون فا تروفي كو لا ديفيرونس كتساوي 90 degrés. Donc dans le triangle DAB on a ADB plus BAD plus DBA est égal à 180. غنعوضو كل زاوية من الزوايا اللي عندنا واللي ما عندناش غادي نخليوها ومن بعد غادي نرجعو هادو بجوج وغنطرحوهم من 180 وغادي نلقاو 90 degrés. وبيسك هاد لونغل هذا كيساوي 90 degrés دونك لو تريونغل BAD est un triangle qui est rectangle en A. دونك هادو هما جوج لي ميثود. دابا غادي نمشيو ليكزيرسيس 17. recopier la figure suivante. غادي نعاودو نرسمو هاد لا فيغور هادي في الدفتر. construire tous les points A du cercle C de centre O tel que le triangle MAN soit isocèle. إذن هنا بطبيعة الحال كيسكون va utiliser on va utiliser la médiatrice. دونك الحل هنايا هي لا ميدياتريس. غادي نرسمو لا ميدياتريس ديال لو سيغمون MN والتقاطع نتاع داك لا ميدياتريس كيعطينا لي بوين اللي كيحققوا هاد الشروط هادي. دونك هنايا comment utiliser pour tracer la médiatrice. Nous avons déjà vu هادشي في الدرس ديال لا ميدياتريس يعني واسط قطعة. دونك واسط قطعة هو اللي غادي يحل هاد الإشكال هذا. دونك هنا دونك دابا غادي نرسمو لا ميدياتريس وهذيك لا ميدياتريس التقاطع نتاعها. علاش؟ لأن كنعرفو بأن شاك بوين كي ابارتيان ا لا ميدياتريس. دونك هنا إذا شكون هما لي بوين اللي كيحققوا هادشي؟ عندنا هذا البوين الأول وعندنا هادو هما جوج لي بوين اللي كيحققوا هاد الشروط هاد اللي كيعطيونا ان تريونغل ايزوسيل. دونك هنا لاحظوا بأن لي تريونغل ديالنا سو سون دي تريونغل ايزوسيل. دونك لو نومبر دو بوين سي 2. دونك فوالا. إذا هاد لو تريونغل هذا إلي ايزوسيل وهذا كذلك إلي ايزوسيل. دونك هنا السؤال كونستروير تو لي بوين. دونك اون ا دو بوين غادي نسميوهم مثلا E et F. دونك فوالا بالنسبة لهاد ليكزيرسيس. غنتقلو ليكزيرسيس ديال كيش سي ام. دونك indiquer la bonne réponse. دونك on considère le triangle ABC. إذن هذا مثلث ABC. عندنا دابا غنستعملو الكوداج ABC est égal 44 وعندنا ACB est égal 68. دونك combien est égal BAC. دونك هاد لونغل شحال كيساوي؟ دونك شنو غادي نديرو؟
غادي نجمعو 44 مع 68 غتعطينا 112 وغادي نديرو 180 موان 112 ونشوفو شحال. دونك غنطبقو لا ريغل ديال لا سوم دي زونغل دان تريونغل. دونك شحال غادي تكون؟ دونك غتكون 68 دوغري. فوالا دونك بي اس سي إيتيغال ماشي 100 ناقص 102 لأن هادي سي فو ماشي 90. دونك لا بون ريبونس هي هادي. دونك لا دوزيام كيسيون اون كونسيدير لو تريونغل. هنايا لا ميم شوز غنديرو عندنا هذا سي ان تريونغل ريكتونغل. إلا بغينا لونغل اف غالبا السؤال غيكون لونغل اف. كيسكون فا فير؟ غناخدو 90 دوغري وغنقصو منها 63 غتعطينا 27 دوغري. دونك نشوفو واش كاينه 27. فوالا دونك هادي هي او اف جي ايت ان تريونغل ايزوسيل. لا سي ان تريونغل ريكتونغل سي ني با ايزوسيل. ولو انه لقينا جوج زوايا بجوج بحال بحال واخا. اون كونسيدير لو تريونغل ام ان ال. هادي 72 اذا حتى هادي 72. شوفوا علاش كيسولوا هما على هادي. داكو دونك الزاويه اللي ان ام ال ان اذا هادي. اذا باش نعرفوا هاديك شنو غادي نديرو؟ غنديرو 180 وغنقصو منها 72 زائد 72. علاش؟ لان عندنا لو تريونغل ايزوسيل يعني غنقصو 180 غنقصو منها 144. اذا شحال غادي تعطينا 144؟ الا نقصنا من 180 144 تعطينا 36 دوغري. on va voir donc 36 دوغري. دونك هاد ليكزيرسيس ان ام ال ما غاديش تساوي حيت هادي خصها تساوي 36. هنايا هادو كاتبينها معاوده دونك هنايا بجوج هادو سي لا ميم شوز. هادي ان ام ان ال هادي غتساوي 72. علاش؟ لانها لو تريونغل ايزوسيل. بالتالي هاد ليكزيرسيس سي با جوست. اون كونسيدير لو تريونغل ار تي اس. دونك هنا لا ميم شوز غادي يسولونا على هاد جوج زوايا هاد. دونك لو تريونغل ار تي اس ايكويلاتيرال. لا سي با ايكويلاتيرال. اون فا فوار داكوغ ممكن. دونك هنايا شنو غادي ندير؟ اذا هنا بلا ما نحسبو بقات لينا 180 غنقصو منها 60 غتجينا هنا 120 نقسموها عليهم بجوج غتجي 60 60 60. وبالتالي الجواب الصحيح هو هذا. لان شنو اللي خلى هادي 60 وهادي 60؟ لان كاين ايزوسيل وحنايا دابا غادي نديرو بحال هكا حيت كلهم 60. اون كونسيدير لو تريونغل ا بي سي. AC est égal à 2 cm, AC est égal à 5 cm, AC est égal à 3 cm. L'exercice, ça n'a rien à voir avec les élèves d'IL هذا. Donc, علاش؟ d'accord, c'est vrai. Donc, ربما قلت هنا مبرهنة فيثاغورس ولكن لا. بيسك هنايا عندنا أنجل دروا وهنا 45 دوغري. اذا حتى هنا 45 دوغري. وإلا كانت هنا 45 وهنا 45 سيتادير هاد لو تريونغل ايزوسيل. وإلا كان هاد لو تريونغل ايزوسيل سيتادير اس سي ايت ايغال 3 سنتيمتر. سي سا لا بون ريبونس. دونك considère le triangle OIE tel que OI est égal. دونك الزاويه اللي راسها اي والزاويه التي راسها او. دونك هنايا غنرسمو واحد لو تريونغل غادي نسميوه او اي او. عندنا الزاويه التي راسها اي 37 دوغري وعندنا اللي راسها او 53 دوغري. دونك السؤال دابا الا نحسبو هذه اللي بقات 53 دونك هنا بقات 90. دونك هاد الزاويه 90 دوغري. شنو عطاونا كمعطيات؟ اذا هذا هو الجواب الصحيح. لو تريونغل او اي او ايت ان تريونغل ريكتونغل. علاش؟ لان هذه زائد هذه 90 ان هنا بقات لينا 90. دونك فوالا بالنسبه لهاد لاباج هادي. لا بروشين فوا اون فا فوار لاباج 88.